من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن سيدنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وبارك وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ومن آياته أن خلق لكم من أنفسكم أزواجا لتسكنوا إليها وجعل بينكم مودة ورحمة إن في ذلك لآيات لقوم يتفكرون. وقال رسول الله صلى الله عليه وسلم: الدنيا متاع وخير متاعها المرأة الصالحة، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وصحبه. عزیزان محترم، دوست و بزرگ، برات و واجہاں، اللہ تبارک و تعالی منا و شمارا توفیق دا کہ اے بابرکتیں روچ تہا، روز جمعہ کہ سید الایام ایں، اللہ تبارک و تعالی پاکیں و مقدسیں لوگا ما شما آتکیں حاضر بیتیں۔ دعا بکنیں کہ اللہ تبارک و تعالی مارا شمارا ہر کار خیر واسطہ پیش قدم بکن۔ عزیزان محترم، نکاح اللہ تبارک و تعالی یک نعمتے مزنیں۔ اللہ جل جلالہ وتی نعمتانی تہا اے ذکر کتا، بیان کتا، ومن آياته أن خلقكم من تراب ومن آياته يريكم البرق خوفا وطمعا۔ ہمے نعمتانی درمیان اللہ تبارک و تعالی نعمت نکاح بیان کتا۔ نکاح ہم اللہ تبارک و تعالی نعمتے، نعمتے ہم، عبادتے ہم۔ یہ دگہ سودان توکا کس خطبہ نوانی، جمعہ نماز خطبہ ہا، عید نماز خطبہ ہا، یا طلب باران نماز خطبہ ہا، نکاح توکا ہم خطبہ ہا۔ اگر نکاح عبادتی مبیتیں، گڑا پرچی آئی توکا خطبہ سنت ایں؟ عید نماز خطبہ واجب نہیں، سنت ایں۔ جمعہ نماز خطبہ واجب ایں۔ از انچو کہ عید نماز خطبہ سنت ایں، نکاح واسطہ ہم خطبہ سنت ایں۔ یہ دگہ سوداگریاں، یہ دگہ سودایاں کہ مردم کن و کس خطبہ نوانی، یکے چیزے زیری، یکے لوگے زیری، یکے زمینے زیری، یکے ولاکے زیری، یکے سواری زیری، یا دگہ چیزے زیری، کس خطبہ نوانی۔ بلے نکاح توکا خطبہ وانگ لوٹی، سنت ایں۔ اگرچہ ایجاب و قبول بی، ایجاب و قبول بی بی و دو شاہد حاضر بی بی، کم از کم دو شاہد حاضر بی بی، نکاح و بی، بلے سنت اش ایں کہ خطبہ وانگ لوٹی۔ بزاں عبادتے و سنت رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنتا، النکاح من سنتی، یا یہ ہم فرمائنتا کہ من رغب عن سنتی فلیس منی، ہر کسے کہ چہ منی سنتا طریقہ اعراض بکن، آ چہ من نہ۔ نہ تنہا رسول اللہ صلی اللہ علیہ وسلم سنت ایں، بلکہ اللہ تبارک و تعالی قرآن کریم تہا فرمانی کہ کہ درستیں پیغمبرانی سنت۔ وما ارسلنا من قبلك، ولقد ارسلنا من قبلك رسلا وجعلنا لهم ازواجا وذرية۔ فرمانے ما باز پیغمبر چہ تو پیسر دیم داتا، درستاں جنین بیتا، چوک بیتا۔ پس تنہا مئے پیغمبر علیہ الصلوۃ والسلام سنت نہ، درستیں پیغمبرانی سنت۔ وقتی کہ پیغمبرانی سنت ایں، بزاں عبادتی و انسان فطری خواہش پورا کنگ واسطہ جائزیں و حلالیں راہیں اللہ تبارک و تعالی پیدا کتا۔ انسان تہا جذبہ، خواہش، فطری کشش، جنس مخالف طرفا کشش، مردین جنین طرفا کشش، جنین مردین طرفا کشش۔ اگر اللہ تبارک و تعالی یہ جائزیں و حلالیں، اگر اللہ تبارک و تعالی یہ جائزیں و حلالیں طریقہ اللہ تبارک و تعالی مشروع مکتیں، گڑا حتماً مردم حرام طرفا شتہ، حتماً حرام طرفا شتہ۔ یہ و یک، یہ خواہش و اللہ یہ فطرت توکا ایر کتا کہ جنس مخالف طرفا یہ کشش است۔ مردینا جنین خواہش ہے، جنینا مردین خواہش ہے۔ اگر یک راہی مبیتیں شرعی و حلالیں و جائزیں، ناچاراً حرام طرفا شتگا۔ پس ہمے پیم، یعنی ہمے واسطہ اللہ تبارک و تعالی یہ عبادت مشروع کتا۔ ہم سودائے، یعنی یہ نکاح توکا دو جنبہ ہے، دو جنبہ ہے، دو حیثیت ہے۔ یک جنبہ سودا، معاملہ، یک جنبہ عبادت۔ حتی کہ مئے امام، امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ گوشی، اگرچہ نکاح توکا دوئیں جنبہ ہستن، سودا و معاملہ جنبہ ہم ہست و عبادت ہم، بلے عبادت جنبہ غالب انت توکا۔ عبادت طرف غالب نکاح تہا۔ پس نکاح ہم نعمتی اللہ تبارک و تعالی ہے کہ اللہ یک جائزیں و مشروعی راہی اللہ تبارک و تعالی مشروع کتا برای قضای شہوت۔ شہوتی کہ انسان وجود تہا ہست، نہ تنہا انسان ہے بلکہ تمام حیواناتان تہا جنس مخالف طرفا کشش ہست۔ یعنی چو قدیمی مذہباں، پیسری مذہباں غیر از اسلام گوشتی یہ خواہش شیطانی خواہشے، یہ شیطانی کششے، یہ شیطانی جذبے۔ ہمے واسطہ آیاں رہبانیت ایجاد کو، رہبانیت، ترک دنیا۔ چہ دنیا ءَ ویل بدے، جنین ءَ سانگ مکن، رہبانیت اختیار بکن۔ اللہ تبارک و تعالی فرمانی، رہبانیت ابتدعوها، یہ رہبانیت وتے اڈ کتگ، وتے ایجاد کتگ، وتے در گپتگ، وتے سازتگ، چہ وت طرفا۔ اللہ ءِ حکم نہ، اللہ ءِ حکم نہ کہ رہبانیت اختیار بکن، ترک دنیا اختیار بکن، ترک سانگ بکن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائن، لا رہبانیت فی الاسلام، دین اسلام توکا رہبانیت نیست۔ پس اللہ تبارک و تعالی یہ عبادت کتا، نکاح نعمتی اللہ تبارک و تعالی عبادتی۔ بلے انچو کہ ما یہ دگہ عبادتان توکا یا افراط کنیں یا تفریط، بعضی چیز است فی الاصل، اصل شریعت توکا مشروع، جائز، یا ما آن توکا کوتاہی کنیں، آ پیما کہ کما حقہ آ عبادت کنگ لوٹی نہ کنیں، کوتاہی کنیں، قصور کنیں، و یا اینکہ افراط کنیں، گیشین کنیں۔ آ حدی، آ مرزی کہ اللہ مقرر کتا آ عبادت ءَ، ما چہ وت طرفا گوزیں گیشیں۔ مثلاً ایصال ثواب، ایصال ثواب یعنی یک عبادت کنگ، یک نیکی کنگ، یک کار خیر کنگ و ثواب مردگا بخشگ، یہ اصل شریعت توکا ہست، بلے مردمان چہ وت طرفا پر کتا دگہ۔ بایدیں سیمی روچا پسے بکش، ورگ اڈ کن، مردمان دعوت بدے، یا دہمی روچا، یا ہفتمی روچا، یا چلمی روچا، یا سال سرا، یہ ما وت پر کتگاں، یہ نہیں شریعت توکا۔ پس ایش توکا ما افراط کتا، گیشیں کتا، وت پر کتا۔ دگہ لہتی عبادت ہا، آپ تفریط کنیں، آ پیما کہ عبادت حق ہیں، آ پیما آئی توکا عمل نہ کنیں۔ انچو کہ ہر عبادت توکا ما افراط و تفریط کنیں، یا کوتاہی کنیں، یا گیشین کنیں، حد سرا نہ اوشتیں، مرز سرا نہ اوشتیں، آ پیما کہ شریعت حکم آ پیما نہ کنیں، یا پر کنیں یا کمی کنیں۔ حالانکہ دین کامل ہے، اللہ تبارک و تعالی فرمائتا، الیوم اکملت لکم دینکم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ روز عرفہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم حجۃ الوداع کہ حج فرضیت رند رسول اللہ صلی اللہ علیہ وسلم اولی و آخری حج، اللہ تبارک و تعالی ہمے حج زمانہ آیت نازل کو، اليوم أكملت لكم دينكم وأتممت عليكم نعمتي ورضيت لكم الإسلام دينا۔ مرچی ما شمئے واسطہ دین کامل کتا۔ دین کامل ایں و مکمل ایں۔ دین نہ پر کنگ لوٹی، نہ کم کنگ لوٹی۔ دین نہ پر کنگ نیاز ہا، نہ کم کنگ نیاز۔ انچو کہ کم کنگ جائز نہ، پر کنگ ہم جائز نہ۔ من و تو شاعر نہ کہ دینا پر کنیں۔ دینا اللہ پر کن یا اللہ رسول پر کن۔ اللہ و رسول رند کس دینا پر کت نہ کن۔ انچو کس دینا کم کت نہ کن، دینا پر کنگ اجازہ ہم کسا نیست۔ گڑا یہ بدعات چہ کجا، کیا پہ کتگاں؟ یہ اللہ پہ کتگاں یا رسول پہ کتگاں؟ ہچ کسا نہ اللہ پہ کتگاں، نہ رسول۔ نہ اللہ گوشتا، نہ رسول گوشتا، نہ رسول صلی اللہ علیہ وسلم صحابیاں یہ پیما کتا کہ یہ بدعت سوم، ہفتم، دہم، چلم سال یا دگہ بدعات است۔ زیارتانی سر روگ، پس کشگ، چکانی سر سایگ، یہ کجا، کیا گوشتگ؟ اللہ نہ گوشتگ، رسول نہ گوشتگ۔ دین و اللہ و رسول گوشی۔ پس انچو کہ ہر عبادت توکا ما افراط و تفریط کنیں یا کمی کنیں یا پری کنیں۔ یہ نکاح انچو کتا ما، نکاح انچو کتا۔ یہ گیشیں رسم، یہ گیشیں رواج، یہ مراسم، یہ سختگیری شریعت نوشتگ۔ شریعت درستیں چیز آسان۔ شریعت نکاح آسان کتا، بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، أعظم النكاح بركة أيسره مؤونة۔ ہما نکاح برکت گیشتریں کہ آئی توکا زحمت، آئی تا خرج کمتر بی بی۔ خرجی کمتر بی بی، زحمتی کمتر بی بی، تکلیفی کمتر بی بی، دردسری کمتر بی بی، آئی برکت گیشتر۔ یہ دگہ رسم، رواج، جائزی نہ بل، دگہ ناجائزی ہم پر کت۔ مردین و جنینانی ورتوری، نامحرمانی عکس گرگ و فیلم برداری، یہ و کلاً حرام۔ آ دگہ کہ حرام نہ، آ دگہ ہم آن توکا ہم گیشین کنے، آن توکا ہم زیادتی کنے، آن توکا ہم افراط کنے۔ مثلاً مہریہ، جہاز کہ زمانہ جوانانی ازدواج یک مشکلی ہمیش انت کہ مہریہ گران ء سنگین انت۔ و من چو کہ پیسرا عرض کو، اگر راہ حلال آسان مبی، سہل الحصول مبی، و مردم حرام طرف رو۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ گوشت، رندی بیانی کو، گوشت، اے مسلماناں، مہر باز کنگ افتخاری نہ، مہر باز کنگ افتخاری نہ۔ اگر افتخاری بیتیں گڑا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازواج مطہرات و رسول اللہ صلی اللہ علیہ وسلم چکانی مہر باز بیتیں۔ انچو کہ من حدیث وانت، رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، أعظم النكاح بركة أيسره مؤونة۔ ہما نکاح، دگہ حدیث توکا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی کہ وقتی کہ یکی شما کرا خبری بیاری، مردینی خبر بیاری، اگر شما را آئی دین دوست بی، اگر شما را آئی اخلاق دوست بی، گڑا بزیرتی۔ اگر یہ پیما مکنه، زمین توکا فتنہ و فساد باز بی۔ وقتی کہ مردما یک شخصی دوست بی، صالح مردمی، نمازی مردمی، دینداریں مردمی، اخلاق و عادت شر، معتاد نہ، آوارہ نہ، عیاش نہ، لفنگای نہ، گڑا مپت چے مردم سخت گیری کن آئی سرا؟ نکاح یک عبادتی۔ نکاح تنہا سودایی نہ کہ مردم معاملہ جا۔ یک شخصی کہ اخلاق و عادت شر، دینی ہست، معتاد نہ، مریض نہ، مپتا آئی سرا سخت گیری کنگ مانا چی؟ ہاں، البتہ مردم شمار دوست نبی، دین شمار دوست نبی، اخلاق دوست نبی، کردار دوست نبی، عادت دوست نبی، لپنگای، آواری، آگه توری 1000 مثقال طلا بده مدیر، 2000 مثقال طلا بده مدیر، 3000 مثقال طلا بده مدیر۔ بلے یک شخص کہ نیکیں، صالحیں، شایستیں، لائقیں، دینداری، اخلاق و کردار شر، عادت شر، پس اصلا چیز مردم دینا چاری، نہ کہ مالا نہ چاری مردم۔ وقتی کہ مردم یکی دوست بی، بالخصوص وقتی کہ مثلاً برازاتکیں، گوارزاتکیں، یا نزدیک مردمیں، قومیں، سیادیں مردمیں، مردم دوست بی، گڑا مالا و ہچ مانا نیست۔ اصلا دین چارگ لوٹی، ہم مردین طرفا دین چارگ لوٹی، ہم جنین طرفا دین چارگ لوٹی۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانی، تنکح المرأة لأربع، لمالها ولجمالها ولحسبها فاظفر بذات الدین تربت یداک، او کما قال علیہ الصلاة والسلام۔ مردم لوٹی جنین سانگ بکن، یا آئی رنگ و صورتا چاری، جمالا چاری، یا آئی حسب و نسب و اصل و ذاتا چاری، یا آئی مال و دولت و ثروتا چاری، بل تو کوشش بکن کہ دیندار، دینا بچار۔ اصلی چیز دین ہے۔ اگر زاماتے زیرے، دینداریں زاماتے زیرے، اگر جنینی دوست مبی، مطمئن بی آئی سرا ظلم نکن، آئی حقا تلف نکن، آئی حقا ضائع نکن۔ دوستی و دل چیزی، دوستی کسا اختیار نی۔ دوستی دل تہیں۔ یک دلا لگی دوست بی، دلا نلگی دوست نبی۔ انچو کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ازواج مطہرات در من انصاف رعایت کو، نوبتی رعایت کو۔ شپی اے جنین لوگا، شپی آ جنین لوگا، شپی آ جنین لوگا۔ بلے قلباً آئی حضرت عائشہ رضی اللہ تعالی عنہا دوستر بی۔ صراحتاً گوش۔ صراحتاً رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ رسول اللہ ترا کئی دوست بی؟ گوشتی عائشہ۔ صحابہ کرام یا چیزی تحفہ ہدیہ کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم واسطہ را دئیگی گا، دیم دئیگی گا، چارتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کجام روچ حضرت عائشہ لوگا، ہما روچی آ ہدیہ و تحفہ دیم the کہ پیغمبر وشتر بی علیہ الصلوۃ والسلام۔ بلے ظاہرا نوبتی رعایت کو، ظاہرا انصافی کو۔ گوشتی، یا اللہ، آ چیزے کہ منی دستا بی، ما آئی توکا انصاف کناں، عدالت کناں، برابری کناں، مساوات رعایت کناں۔ بلے آ چیزے کہ منی دستا نہ، تئی دستا، دل محبت، آئی منا جست مکن۔ پس دوستی و دل تہیں۔ پس اگر زاماتا چوک جنین دوست مبی، اگن دینداری دوستی مبی ہم، بلے آئی سرا ظلم نکن، آئی حقا تلف نکن۔ اگن دینداری مبی، گڑا آئی سرا ظلم کن، ناحقی ادا کن، آئی سرا زیادتی ہم کن۔ ہمیں واسطہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم، رسول اللہ صلی اللہ علیہ وسلم خطبہ نکاح توکا سئے آیت وانتا، یہ سئیں آیتاں توکا اصلا نکاح نام نہیں۔ یا ایھا الناس اتقوا ربکم الذی خلقکم من نفس واحدہ، اشی توکا نکاح نام نہیں، تقوی نام ہے۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون، اشی توکا نکاح و سانگ بندی نام نہیں، بس تقوی نام ہست۔ یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا، یا توکا ہم نکاح نام نہیں، ازدواج نام نہیں، فقط تقوی نام ہست۔ پس رسول اللہ صلی اللہ علیہ وسلم پرچی آیت وانتگاں؟ تاکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم تاکید بکن بر تقوی و خدا ترسی۔ یہ جنین و مردین کہ انی قراریں بہ رشتہ ازدواج منسلک ببن، ہور ببن، یک زندگی شان وت متا گوازینگی گے۔ اگر اللہ تقوی، اللہ خوف مبی، یا ایشی آئی سرا ظلم کن یا آئی سرا۔ اگر مردین نارہبند ببی یا جنین ببی، نہ اللہ ترس مبی، کس آئی راہ آرت نکن، نہ شریعتی راہ آرت کن، نہ دادگاہی راہ آرت کن، نہ پولیس راہ آرت کن۔ شریعت و دادگاہ چی کنن؟ زیادہ زیادہ آئی نان نفقہ یا بندہ۔ نہ دادگاہی دوستی دات کن دل توکا، نہ شریعتی دوستی دل توکا دات کن۔ زیادہ زیادہ آئی نان نفقہ یا بندہ۔ دگہ چی کنن؟ بلے لوگ توکا مردین گو جنینا شر مبی یا جنین گو مردینا شر مبی، کس داشت نکن۔ لوگ توکا جنین مردینا جوز مکن، مردین جنینا جوز مکن، کئی دارتے؟ اودا نہ شریعت ہستے، نہ قاضی اودے، نہ دادگاہ اودے۔ چیزے کہ آیا وادار کن کہ حقا ادا بکن، آ دگہ اللہ ترسیں بس۔ چمیکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نکاح خطبہ توکا یہ چیز بارے تاکید کت۔ بس آ چیزے کہ اللہ تبارک و تعالی آسان کتا، ما شما پرچی سرا گران کنیں؟ ہمیں پیما دعوت دیگ، مردمان دعوت دیگ۔ ہمیں اندازہ کہ گنجائش ہے، ہمیں اندازہ کہ استطاعت ہست، ہمیں اندازہ کہ ترا طاقت ہے، ہمیں اندازہ کہ مجبور مبئے پہ وام و بدل، ہمینچو بکن۔ حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ، یک رندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضرت عبدالرحمن ابن عوف رضی اللہ تعالی عنہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم صحابی، چہ عشرہ مبشرہ، چہ ما دہیں صحابیاں کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جنت خوشخبری دات۔ یک رندی رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدمت حاضر بی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی آئی گدانی سرا زردیں رنگی یا خوشبوئی جتگ تی، رنگی پش کپتگ۔ گوشت رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو، یہ رنگ چونینے؟ گوشتے ما سیر کتا، سانگ کتا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ تو چی داتا جہاز مہر؟ گوشتے یک گڈگے، گڈگے سر طلا۔ اے گڈگے اندازہ، گڈگے وزن۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائیں، ہمینچک ترا استطاعت ہے مردمان دعوت بدے، توری پسے بکش۔ بزاں پس بازیں، یا پسے بکش۔ توری پسے بکش، بہ مردمان دعوت بدے۔ نگوشتے برو 10 پس کش، 20 پس کش، 30 پس کش، 10 گوک کش۔ گوشتے کہ ترا گنجائش ہے، توری پسے بکش۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ 11 جنین سانگ کتا، یک جنین سانگ کنگا پسے نکشت، بس حضرت زینب رضی اللہ تعالی عنہا سیر وقتا یا پسے کشتے بس۔ 11 سیران توکا یا پسے کشتگے بس۔ و دومی ہبر اش کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چشیں نزدیکیں مردمے، چشیں نزدیکیں صحابیے، چشیں مقربیں صحابیے چو حضرت عبدالرحمن ابن عوف و صحابیان دل توکا چہ اندازہ محبت ہے رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم چاہی سیرا معلوم نہیں۔ نگوشی من رسول اللہ صلی اللہ علیہ وسلم کم از کم دگرا دعوت ندیاں، پیغمبرا دعوت بدیاں۔ پیغمبر نہ تنہا دعوت نداتا، بلکہ پیغمبر اصلا سرپد نہیں شہ سیر کت۔ یا اصل جابر رضی اللہ تعالی عنہ یک جہاد تہا اشتری کنڈگامی یا پش کپتگا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم پشتا آت۔ گوشتی تو پش کپتگے؟ گوشتی منی اشتر نرو۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا شیپاگی ہمدا پروشت، یکی جتی یا انچو تیز درستاں گوست۔ درستیں اشتراں تیز تے بی۔ ہمیں راہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم جست کو کہ تو سانگ کتا؟ گوشتی ہو یا رسول اللہ۔ پیغمبر معلوم نہیں صلی اللہ علیہ وسلم۔ جستی کو۔ گوشتی ہاں جنوزامی گپتا، جنین چوکے۔ گوشتی جنوزامی۔ گوشتی جنین چوکے پرچی نہ گپتا؟ گوشتی من پنچ شش گوار ہا ہوردینا، نابالغاں، ہوردینا گونڈینا۔ من دگہ گونڈیں جنینے بگپتیں، درستانی مانا یک بیتگا۔ درو ناتجربہ کار۔ دگہ یکے پرے کنو، ایوا نابلدا، ناتجربہ کارا، نزانا، ہچ نزانا، سرے پر نبی۔ دگہ یک انچینے پر بیارتیں، ما چمے کا تجربہ کار کار کشتے آرتا کشان چاروار آئی کن۔ اشیں رسول اللہ صلی اللہ علیہ وسلم چہ وتی نزدیکیں صحابی جابر سیرا معلوم نیا۔ چہ نزدیکیں صحابی سیرا معلوم نیا۔ بلے رسول اللہ صلی اللہ علیہ وسلم گلہ نکو، ہر جابر تو سیر کتا منا دعوت نہ داتا، گلہ نکو، شکایت نکو، بلکہ آئی واسطہ دعائے رحمتی کو، دعائے برکتی کو۔ بارک اللہ لکما و جمع بینکما بخیر۔ اللہ شما را برکت بدن و شما زندگی پہ برکت بگوازینی۔ گلہ نکو۔ بس ہم ہر اندازہ کہ مردم استطاعت، طاقت، گنجائش ہمینچو دعوت دن۔ آ چیزے کہ اللہ مردم مکلف نکتا، پرچی مردم ضرورت سرا سانگین؟ پس نکاح اللہ نہ چہ نفقہ لحاظا، نہ چہ مہر لحاظا گران کتا، نہ چہ ولیمہ لحاظا گران کتا۔ حتی رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ حضرت صفیہ سانگ کو، دعوت چیا؟ مدنے انتظامی کتے، پسی کشت نہ۔ صحابیاں گوشتے، ہر کس کرا چیزی ہا بیارتے، یکے نگن چونڈی آرت، یکے پنیر چونڈی آرت، یکے دو دانہ نا آرت، یہ رکتا سپریان سر دو ور بیتاں وارتن تے ہمیشہ ولیمہ۔ ہر کس کرا ورگ چیزی ہا بیارتے، یکے نگنی آرت، یا تے دو سے دانہ نا آرت، یا تے کمو پنیر آرت، یکے سبرا سرا نشتن تو ور بیتن تو وارتن، ہرچی کہ حاضرہ۔ ہمیشہ ولیمہ۔ مگو مسترین ولیمہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم یا پسی بیتا کہ حضرت زینب رضی اللہ تعالی عنہ سانگی کشت۔ بعضی مردم عذرشن کہ اگر مہر باز مکنے، گڑا من چکا طلاق داں، مہر کمک، جہاز کمک بی، مہر کمک بی، و طلاق دئیگا دارگ نبی۔ زمان طلاق گوشی شما دات کنو، یہ کمکا شما دات کنو، طلاق دئیگا پرواہ نکن۔ بلے یاد بکن، اگر دوست مبی، توری مہر توری 1000 مسکال بی بی، طلاق داں، بلکہ دگہ 1000 پر کنتی انگا۔ وقتی کہ سازگار مباں، وقتی کہ زندگی جہنم بی بی، ہزاریں مسکالاں دئیگا ہم بی، گوشی دگہ گیشیں ہم دئی، بلے ایشی چہ من گیشیں نے، ایشی چہ من سرا پرے نے، من دگہ 1000 گیشیں نہ دئے۔ پس یہ عذرے نہ، گوشی ما اگاں مہرا کمک بکنیں، مٹاں سازگار مباں، گڑا طلاق داں۔ اگاں مہر باز بی، گڑا ترسیت۔ نہ عزیزان محترم، آ چیزے کہ شریعت گران نہ کتا، آ چیزے کہ پیغمبر گران نہ کتا، آ چیزے کہ اللہ گران نہ کتا، ما وسرا وتی سرا چہ نکاح یک عبادتے، عبادت توکا دگہ رسم و رواج نہ لوٹی۔ آ کہ مردم دوست بی، آئی دین دوست بی، آئی اخلاق دوست بی، آئی کردار دوست بی، دگہ گیشیں مفتیں سختگیری نہ کن مردم آئی سرا۔ کہ حلالیں راہ مشکل بی بی، گڑا مردم حرام طرفا رواں۔ اللہ تبارک و تعالی مسلمان نجات بدن۔ وآخر دعوانا ان الحمد للہ۔